الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم والضالين بجاه محمد وآله الطيبين الطاهرين المعصومين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربنا اغفر لي والدي وللمؤمنين يوم يقوم الحساب سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم فاستغفرکم اللہ وهو السمیع العلیم یا رب العالمین مجلس قبول فرما کوئی حاجات لے کے ہے تو حاجات پوری فرما کوئی پریشان حال ہے تو پریشانیاں دور فرما کوئی مقروض ہے تو قرض ادا غیب فرما کوئی تندرست ہے تو حلال دبا برکت رزق وسیع عطا فرما کوئی بے روزگار ہے تو روزگار عطا فرما جملہ مرحومین مومنین و مومنات کی مغفرت فرما درجات بلند فرما ہزار دعا دی ایک دعا ہے سانے وار اس کے ظہور ایک تاہدی غیبت کبرات زمانے ذمہ داری ادا کرن دی توفیق ادا اللہم عجل ولی کل مرد یا رب محمد و آل محمد صلی اللہ محمد و آل محمد و عجل فرنا اللہم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم مومن منافق دی پہچان الحمدللہ ہے رب العالمین والعاقبۃ للمتقین وجنۃ للمؤمنین والنار للكافرين والمنافقين بشمار السلام والسلام على رسوله الكريم أبي القاسم محمد على آل الطيبين الطاهرين المعصومين اما بعد فقد قال سبحانه تعالى في كتابه المجيد بسم الله الرحمن الرحيم وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا پاک شروع کر دیا آیا مجید
ਦਾ ਤਿਲਾਵਤ ਕੀਤੀ ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਇੱਕ ਕੁਲੀ ਹੈ ਇੱਕ ਕਾਨੂੰਨ ਹੈ ਜਿਉ ਇੱਕ ਜ਼ਾਬਤ ਹੈ ਜਿਉ ਜਿਹੜਾ ਅੱਲਾਹ ਕੁਰਾਨ ਵਿੱਚ ਰੱਖ ਛੋੜੇ ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਬਹੁਤ ਅੱਛੇ ਨਾ ਸਜੇ ਥੀ ਸਕਦੇ ਨਾ ਖੱਬੇ ਥੀ ਸਕਦੇ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜੀ ਸ਼ੈ ਰਸੂਲ ਦੇਵੇ ਬਹੁਤ ਅੱਛੇ ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਵਾਹ ਭਾਈ ਵਾਹ ਜਿਹੜੀ ਸ਼ੈ ਰਸੂਲ ਦੇਵੇ ਦੇਵੇ ਜਿਵੇਂ ਵਸੂਲ ਕਰੋ ਤੇ ਜਿਹੜੀ ਸ਼ੈ ਤੂੰ ਰਸੂਲ ਰੋਕੇ ਜਿਹੜੀ ਸ਼ਾਇਦ ਰਸੂਲ ਦੇਵੇ ਲੈ ਲਓ ਤੇ ਰੁਕਣਾ ਕਿਹੜੀ ਸ਼ਾਇਦ ਤੂੰ ਜਿਹੜੀ ਸ਼ਾਇਦ ਤੂੰ ਰਸੂਲ ਰੋਕੇ ਬੰਦੇ ਦੇ ਆਖੇ ਤੇ ਨਹੀਂ ਰੁਕਣਾ ਰੁਕਣਾ ਤਾਂ ਰਸੂਲ ਦੇ ਆਖੇ ਤੇ ਮੈਦਾਨ ਗਦੀਰ ਵਿੱਚ ਅੱਲਾਹ ਦੇ ਹੁਕਮ ਨਾਲ ਅਲੀ ਦੀ ਵਿਲਾਇਤ ਦਿੱਤੀ ਰਸੂਲ ਰਸੂਲ ਦਿੱਤੀ ਹੈ ਨਾ ਯਾ ਤਾਂ ਕਿਥਾ ਹੀ ਰਸੂਲ ਰੋਕਾ ਹੋਵੇ ਝੂਠੀ ਕਿਤਾਬ ਵਿੱਚ ਲਿਖਾ ਕੇ ਝੂਠੀ ਰਵਾਇਤ ਵਿੱਚ ਲਿਖਾ ਜੋ ਬਤੂਲ ਦੇ ਬਾਬੇ ਆਖਾ ਹੋਵੇ ਜੋ ਫੁਲਾਂ ਜਹਾਜ਼ ਤੇ ਮੇਰੇ ਵਿਰਾ ਅਲੀ ਦਾ ਜ਼ਿਕਰ ਨਾ ਕਰੋ ਅਖਤਿਆਰ ਹੈ ਜੋ ਰੋਕੇ ਮਾਸੂਮ ਫਰਮਾਨ ਜਿਹੜਾ ਵਿਲਾਇਤ ਅਲੀ ਤੂੰ ਫਿਰ ਗਿਆ ਉਹ ਜੰਨਤ ਦੇ ਰਸਤੇ ਤੋਂ ਹੀ ਫੇਰ ਦਿੱਤਾ ਦੋ ਕਿਸਮ ਦੀਆਂ ਤਹਿਰੀਰਾਂ ਕੁਰਾਨ ਵਿੱਚ ਕਿਤਨੇ ਦੋ ਕਿਸਮ ਦੀਆਂ ਕੁਰਾਨ ਵਿੱਚ ਮਾਫਰਤ ਨਾ ਫਿਰ ਕਿਤਾਬ ਬਿਨ ਸ਼ਹੀ ਅੱਲਾ ਦੇ ਸਰ ਕੁਰਾਨ ਵਿੱਚ ਕਾਸ਼ੇ ਦੀ ਕਮੀ ਨਹੀਂ ਛੋੜੀ ਨਜ਼ਲਨਾ ਅਲੈਕਲ ਕਿਤਾਬ ਤੇ ਬਿਆਨ ਕੁੱਲ ਸ਼ਹੀ ਹਰ ਸ਼ਹਿ ਦੀ ਵਜ਼ਾਹਤ ਕਰਕੇ ਭੇਜਿਆ ਹੈ ਅਫਲਾ ਯਤਦੱਬਰੂਨ
دو قسم دیا تحریر ہیں قرآن ہکھے میرے سرکار دی ہک تحریر دی اللہ قسم چاہیے یہ دی زمانہ قسم چاہیے وہ انہ دی قسم چاہیے بھائی تحریر دی اللہ مذمت کریں دے
میں ہوں اے تنیب کو سارے ضلع بکر وچ بیا قران ہے تے توالے پاسے بیا قران ہے قرآن تو وہ ہے نا بالکل نازل ہو چکا ہے نہ کوئی بدھا سکتا ہے نہ کوئی گھٹا سکتا ہے سورہ قلم کیڑی سورہ قلم بالکل پہلی آیت آیت ہی قسم اللہ ترے بھی چند کٹھیاں قسم چند النون والقلم وما یسترون بہت اچھے جی میں ادھر میں کو نون دی قسم نون ایک حرف ہے نون کیا ہے حرف ہے یہ نمائندگی کرتا ہے نور دی تو نور کیا ہے جی آپ محمد والے محمد نور ہیں نا خیر ہوتا انتظامیہ تو بڑا آسان اقدام ہے جڑا وار چاکنگ تے پابندی ہے ساری تقریر نالے نہیں تھی لاداری کہہ دینی تھی نہیں جڑی تحریر نال ہونی ہے جیو جیو پھر سال ہو ایک تحریر لکھی ہوئی ہوندی ہے دیوار تے کہ اللہ صرف مددگار باقی سارے طلبگار ٹھیک ہے جی بھیا اور اللہ هو ولی الذین آمنوا اد میں تے چھڑا مومنین دا مددگار ہاں میں چھڑا مومن مالک کہڑے سلسلے چ مدد کرے میں جی میں یہ ساؤنڈ یہ سان آپ لائیں جی میں پکا یہ سان آپ لائیں یہ ویڈیو یہ سان آپ کھڑائیے ٹینٹ یہ سان آپ لائیں دریا یہ سان آپ بچھائیے جی میں تائیں جو مدد کرنی ہے تو تائیں کیڑی کرنی ہے فرمائے یخرے جو ہم من الظلمات الى النور مومنین کو اندھیرے چ کڈھینا نور والے پاسے ہڑھینا نون دی قسم یعنی اللہ میں کو نور اعلی دی قسم بہت اچھے جی میں ولایت آل محمد دی قسم ہاں بھائی واہ ول قلم یہ ہو میں کو خاص قلم دی قسم جتا یہ الف لام آ وجے نا مراد خاص ہے اطلاق خاص تے ہوندا ہے ہر کہیں تے نہیں ہوندا جی خاص قلم دی قسم وما یسترون اللہ دے تے جیڑے وقت لکھ دے رہے میں کونہ دی قسم یہ ہو کھگنا لے گردو پیش کا مجمع قلم ہی کے یہ ہو لکھنا لے ڈھے رہے قلم ہی کے خاص قلم لکھنا لے ڈھے رہے قلم ہی خاص ہے لکھن والے خاص ہیں تعلق قسم پہ تے دے اگر ہوندا لکھن والا ایک تے میں من ونجا جو اپ تے اپ ہی لکھے تا لکھیندا تا ہاتھ نہ لے یا ہاتھ والا اللہ دکھا یا اللہ دے ہاتھ دکھا یہ تو اڑی سونی سماعت نال جڑی نہ تھکان لے بندی ہے او جیو جیو ہاں لکھن والے ٹھہر جی میں جڑے اللہ تے لکھ دے رہے اللہ انہاں لکھن والے دی قسم چاہیے اچھا کئی دوائی میں ہو جاوے کرا لے بے لکھ میرے اپنے نال میں ہوندا ہے بڑا لکھدا ہے وقت لکھا ہویا مٹا دیندا ہے وقت بھی آ لکھدا ہے مٹا وہ سکتا ہے جڑا آپ لکھے لکھن والے جو آپ پہلے کچھ چا لکھ دین وقت مٹا چھوڑے نے وقت سات چا لکھ دین سمجھ آ رہی میری بات اتھا قسم چند ہے میں کو نون دی قسم میں کو خاص قلم دی قسم میں کو لکھن والا دی قسم قلم کو جان دیو نا خاص قلم یہ ہو لوح وال قلم جی جی اے جڑا قلم کو خلق کیتس قلم کس واسطے ہوندی ہے قلم کو خلق کیتس جی میں علامہ ہاشم بغرانی لکھ دین کے حکم دیتس لکھ بہت اچھے
اور قلم جڑی ہے لکھن دے. کیا لکھا؟ فرمایا میری تعریف لکھ. ایڈا لڑنا تھے تاری تھے قلم تھے بل اچھی میں امام علی بے ہوش جو تھئیے تو 10,000 سال ہوش ہی نہیں آیا. 10,000 سال کے بعد بد ارادہ کیتس جو لکھواں ہوا بھائی میں ارادہ کیتس بد تیار تھی گئی ہے لکھ. وہ مطالبہ کیا لکھا؟ میری تعریف لکھ. میں کون ہوں دیا تری تعریف لکھنا نہیں. خدر آلے جن دی اپنی قلم وہ دی تعریف لکھن تو عاجز ہے. اے کون ہونن اپنی قلم نال اللہ دی حد بندی کرانا لے. کوئی کر سکتا ہے؟ ہاں حد ہے بھی صحیح. میں دسنا چھواں نحنو حدود اللہ اندیا حداں اسا 14 ہیں. میں لکھ میں کون ہوں لکھن والی آپ دس میں کیا لکھا. میں میری تعریف لکھ. میں کوئی ادھر آپ کی نہیں تری تعریف میں کیا لکھا. فرمایا میری تعریف لکھ رہی تو لکھ لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ. لکھ دے بولو یار دنیا بھی عدالت سب کو چھوٹی عدالت ہے. سول کوٹ کا جج ہی کوئی آرڈر کرے نا تو آپ نہیں لکھتا. وہ نال بیٹھا ہوا کیا سنے دے ہو سٹینو وہ لکھ دے. حکم اوندا ہوندا ہے لکھ دے 14 ہی نو. یعنی انہاں دی قسم دے دے صحیح ایک پاس انہاں دی میں نو ہلا بھی دکھا وڑن انہاں دی قسم چے لے بائے پاس انہاں دی مذمت کریں دے. جیو جیو مطلب فرق ہے کوئی کرولا ہے کوئی تحریر وچ فرق ہے. جیو جیو دال اچ کال ہے یا پوری دال کالی ہے؟ سورہ بقرہ پڑھ. فَوَيْلٌ لِّلَّذِينَ يَكْتُبُونَ الْكِتَابَ بِأَيْدِيهِمْ ثُمَّ يَقُولُونَ هَٰذَا مِنْ عِندِ اللَّهِ. لادے ہلاکت ہے انہاں لوکاں واسطے جڑے کتاب کو لکھ دے اپنے ہاتھ نال بتا دے نے اللہ دی طرف حکم ہے. لکھ دے اپنے ہاتھ نال واتا دے نے اللہ دی اللہ ہی میں آدے سہی کیش اساں اللہ ہی میں چاندے. فوائل لہم مما قاتبت ایدیہم فرمایا ہلاکت تے اون تحریر دی وجہ تو. وویل لہم مما یکسبون ہلاکت ہے اون تحریر علی کمائی دی وجہ تو. سوچو گڑبڑ ہے نا فرق ہے نا. اتھا لکھانا لا نہیں قسم دے دے اتھا اے لکھن تا دے ہلاکت ہے انہاں دی قسم چین دے ہن 14 اختلاف کوئی نہیں. جیڑی گال پہلے کی تھی ہے وہ گال آخری کی تھی ہے تردید کوئی نہیں. جنہاں دی مذمت کرے دے تو متضادات دا مجموعہ ہے مالک انہاں دی قسم تے قرآن کی طرف ہو اللہ دی طرف ہو. بولو قرآن اللہ دی طرف ہوئے نا یعنی کوئی دلیل کہیں آندا نہیں ٹھہے کہیں وائندا نہیں ٹھہے کہیں رکھدا نہیں ٹھہے کہیں کام نہیں چلا آ گیا ہوئے جو قرآن میری طرف ہوئے بات کی میں اللہ کی طرف ہوئے. میں نہ سہنا دلیلی قرآن موجود ہے اور وہ کلی ہے
ولو كان من عند خير الله لوجدوا فيه اختلافا كثيرا اگر اے قرآن میرے علاوہ کہیں بے دی طرف ہوندا تے اندے وچ ڈھیر سارا اختلاف ہو گیا اختلاف کوئی نہیں میں قسم انہاں دی چاہنا جنہاں دی نہ تحریری چ اختلاف ہے نہ تقریری چ اختلاف ہے نہ قولی چ اختلاف ہے نہ فعلی چ اختلاف ہے مذمت انہاں دی کرے نا جنہاں دا حلال حرام تے اتفاق نہیں مالک کیوں انہاں دی مذمت کرے لے کیوں انہاں واسطے ہلاکت ہے حجاب قدرت وچ آ دی گئی اور صابر انہاں صریحاً میرے بیان دی میرے قرآن دی نفی کیتی ہے اصول ہے چھپے دی لکی دا وہ شے موئے جڑی شے ہووے مطلب پتہ جان کے لکن میں آپ ہو رہا مطلب میں ادھا گھنٹہ لیٹ تھی وجہ ذاکر بھیج دیا ہاں مصطفیٰ کو آ کے پڑھا چھوڑے سی تک مصطفیٰ تھی کہ ایک بار کر چھوڑے میں تو آن ہی نہ آنے دا میں نہ آخسا یار تے اودی بےزتی کیتی تے او کو نہیں آون دتا جڑا میری طرفوں آ سورہ بقرہ چ پیال ہے ومن ازلم ممن قدم شہادتا انه من اللہ اودے تو وڈا ظالم کون تھی سکدا ہے جڑا او گواہی کو لگیندا ہے جڑی میری طرفوں ہے فرمایا غدیر علی گوئی اور حضرت عبداللہ ابن عباس اپنے زمانے علم دا دریا سمجھے ہوئے نے فرمایا ابن عباس اللہ ہی امت تے عذاب نازل نہ کرے سی اگر کرے سی تا علماء دے گناہ دی وجہ نال مولا جہاں علم حاصل کیتا وہ دل وچ دفن کرے نا بے دی جستجو ہی نہ کرے سا علم والا دعوی نہ کرے سا علم نشر ہی نہ کرے سا فرمایا تے جے علماء دی وجہ تو نہ اللہ امت تے عذاب نازل کرے سی انہاں علماء دی وجہ تو جنہ علی تے اولاد علی دے فضائل تے پردا پاتا ہے کتنا عرصہ ہو گئے تھے کتنے پڑھے لکھے اے گالی کیوں نہیں کریں دے میں آپ پیا کریں نا کتاب اچ نہیں آندھی نہیں آندھی ہے باندھی نہیں ہاں بس آخری بات میں اپنے بھراواں کو ہی آکھساں فائدے علی گال بندہ اپنے کو آدھے غیر کو نہیں آدھا اے لوگ آدھے مابین پہلے تو کوشش کی تھی جو فیصلہ تو اجتناب کیتا اے کوئی چھوٹا جہاں منصب نہیں دو بندہ نے درمیان فیصلہ کرا ہوا قاضی شرائع کو امیر المومنین فرمایا ہے فرمایا جڑی مسئلہ دے قضا تے تو بہ گئے یہ تو صرف دو بندے بہ سکنے ہیں یا اللہ دی حجت بہ سکتی ہے یا شیطان دا نمائندہ بہ سکتا ہے
پہلے تو کوشش کی تھی کہ فیصلہ کیتا نہ، اگر کیتا تو احتیاط برتی، فیصلہ وہ کیتا جائے تو میں فریق راضی ہوں میں نال معذرت کی تھی، نال اے بھی آخا جو بہتر فیصلہ اللہ کر سکتا ہے یا وہ حجت کر سکتی ہے، سارا یہ منصب ہی نہیں جو اصل کہیں فیصلہ کروں. علامہ ہلی کہنا والا نام ہے، سنو ہے صفوف علماء ستون دی حیثیت رکھتے، علامہ ہلی دی ایک دوست نال وعدہ، تو پہلے مرسے تے قبر دے حالات تو دسیں، میں مرسا تے قبر دے حالات میں دسیں. خیر علامہ ہلی پہلے وصال کر گئے، روز قبر دے ونجے پوچھے وعدہ جو ہا نسا نہیں بھی کوئی جواب نہ آوے، حتیٰ کہ 30 سال گزر گئے، 30 سال کے بعد علامہ ہلی نال خواب وچ ملاقات تھی. پہلے تو بڑا برہم تھیا بھائی یہ منافق دی نشانی ہے وعدہ خلافی کرنا، عالم دین ہو کے تے میں وعدہ کیتا جو پہلی رات آ رہے سے 30 سال گزر گئے آیا کیوں نہیں. علامہ ہلی دے جملے جڑے کتابوں وچ محفوظ ہیں، علامہ ہلی فرمانے اگر میری زندگی وچ تو عمل نہ ہوندے الفین کتاب، الف ہزار کو آدھے الفین 2000 عربی جیڑی میں 2000 حدیثاں دے مشتمل کتاب ولایت امیر المومنین تے وکھری لکھی ہے. پہلا عمل اے، پہلا عمل الفین کتاب، دوجا عمل ہا زیارت حسین. علامہ علی فرمانے اگر میری زندگی چے تو عمل نہ ہوندے تب میرے فتوا تو میں کو ہلاک کر چھوڑا ہا. یہ میں اونی گال پیا کرے نا جڑا ولایت علی دا قائل نہیں، زیارت حسین دا بھی قائل نہیں، قائل آئی تو 2000 حدیث اکٹھیا کی جانے سے یہ ہونا لے کیوں نہیں کریں دے. میرے فتوا میں کو ہلاک کر چھوڑا میں پاس ہوتا ہے کوئی گنہ کار ذاکر دی روئے داد سنوے نا جب تھک نہیں پیا تھا دیبر خزائی ایڈا والا گنہ کار چہرہ سے آتھی گیا پتر جنازہ تک نہ پڑھایا بھئی امام حسین ذاکر دی توہین ہے. لوگ اکثر میں حسین ذاکر دا حشر دیکھو دفنا دی تو نے پہلی رات پتر کو خواب وچ مل رہے پتر ڈٹھا تے چہرے تے نور ہی نور آ اے بابا میں تیرا جنازہ ہی واسطے نہیں پڑھایا بھی تیرا چہرہ سیاہ تھی گیا تے نور کیویں ملنا ہے. فرمایا میری قبر وچ مجسمہ نور ہے. وہ ذکر کر جڑا ساری قبراں تے کھڑ کے کریں گا میں کریں گا کہ میرے چہرے دی ہیت بدل دی گئی. فیصلہ ہو جڑا اللہ تے دین مکمل تھی گئے نا بولو جدا تھی مکمل گئے وقت نوے فتوے دی کیڑی ضرورت. اگر گجرتی برابر ہی گنجائش ہوندی دین مکمل ہو گئے نویں فتوے دی گنجائش ہی نہیں تے جنہ ہستیاں دا تو مدہ پوچھنا ہے انہاں چوں ہی کہے جیڑا پردے چے او جیڑا پردے والا آسی نا اودی گواہی انہاں مولویاں نہیں دیونی. اللہ 4 نبی کول رکھے
یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم. اللہ دی اطاعت کرو، رسول دی اطاعت کرو، کعبہ دی اطاعت کر کے اپنے اعمال باطل نہ کرو. آیت قرآن، بس میں اتنا ہی پڑھنا ہے. دربار والے پاس پھر بھیڑ بیٹھی ہے بھرا دی کنڈ. کنڈ دیکھ کے سمجھ گئی ہے آج خیر کوئی نہیں. امام عالی مقام بھیڑ دا احترام ایویں کرنے ہیں جیویں ایندا نانا ایندی ماں پاک دا احترام کرنے ہیں. تک حسین دا احترام تو شروع ہی رسول تو پیا تھی مرے ہتھا تے چاک کھنے نا مری حسین کو آگیا تھا نبی بیٹھا آئی مسئلہ دے نبوت تھی اٹھی پر سوال کرنے والا سوال کیتا بھی دھی دا احترام کرے نا ہے دھی دا احترام کرے جملہ آخ ہے میرے رسول فرمائے نے ایکو دھی دی دھی نہ سمجھائے ایکو ماں دی ماں سمجھائے. ایکو دھی دی دھی نہ سمجھائے ایکو ماں دی ماں سمجھائے. فرمائے نے مثل ملکۃ العرب اسلام تے جس قدر احسان ملکۃ العرب دن ایمان تے اس قدر احسان میری دھی دے اس. فرمایا حتیٰ کہ اندے تو ہی قدم اکھا ہو سی ملکۃ العرب دی دولت مک گئی ہے نسل تہائی ایدی تا نسل ہی مک گئی سی. ویسے بھی میری حسین اج پھر آپ سدا نہیں حقل نہیں ماری. حسین کتنا احترام کریں دا اس بھیڑ دا. یعنی قرآن جو پڑھتا بیٹھا ہے نا تو بھیڑ آ گئی ہے. حسین قرآن کو زمین پہ رکھے بھیڑ دا احترام کھڑ کے کیا. احترام کرے گا خبر والے والے جہاں کٹے ہوئے سر لوگ سنان دے بھیڑ دے ہر حکم دی تعمیل کی سارا ہانے لے لی چوئیتے پڑھدا ہا قرآن بھیڑ اٹھ دی کان دے بہ گیا دی حسین ان تے منہ کر کے قرآن پڑھ رش ان تے ڈھیر ہے حسین دا سر سان تے پھر ہو گیا. سڈا نہیں سی ابالے قدم چین میرا کو دروازہ نہیں کراس کرن لیتا امول مسائب سائن آ کے حسین کے دامن ہاتھ پاتے دامن کوئی تو نبی رہ جائے دلال کوئی غرض ہوئے کوئی مسئلہ ہوئے کوئی حاجت ہوئے کوئی سوال ہوئے بندے آن دے مجلس ہی چن سن دے ذاکر کوئی رون دے حسین کوئی دے دے عباس دے علم کوئی رویش میری سین رکھی ہے دامن حسین کا نپی کھڑی ہے دی دباس کے در کے لئے دامن حسین دا دی دباس کے در کے لئے لے فضل دی ماں پاک وان کے دسے نا مٹی دے ونج کے بہ گئی ہے احترام اے گھرانا نہ دسے سی تو کون دسے سی بلی کال میں دین دا جملہ ہے وہ دن اے ہک بہ دے بعد بیان ہے کوئی پہلے بیان ہے کوئی بعد بیان ہے کیوں
صرف احترام دساون واسطے. اگر اللہ کو رشتہ نہ تقدس دساونا مطلوب نہ ہوندا تے نہ 14 چ نہ کوئی کہے نہ پیو اے نہ کوئی کہے نہ پتر اے سب برابر اے. چھوٹا ہوا نا وڈے دے سامنے اتنے تھی نہیں ہر ملتا جتنے تھی وڈا آپ نہ بولے پاک بہ گئی عباس. میں کئی دفعہ آخیا میں نے سامنے کوئی مٹی تے نہ باوے میں نے جی نے کوئی دھوپ تے نہ ٹوڑے. بی بی آ تسا میری تسلی کرا سکتے ہو جو تسا جی دے ہو عباس. میں تیرے سامنے جیندا نہ آدھی تو جیندا ہوئے ہاں تے کائنات کیویں لٹی ویا تو پتر نال پیار وچ مصروف ہے بہن تھی کے نے پھرا ویندا ہے بھیڑ ونجن نہیں دامن بھرا دا نپی کھڑی ہے دین نوکراں دے در تے نہیں یقین ہو گیا عباس کو جو میری زامن آ گئی. جدا فوج بھی ضرورت ہویا نا بالا قدم رکھے زمین ہل وجہ اج بالا قدم زمین پہ رکھا ہے زمین ہل گئی اور جت جت پنجی شاگرد ہیں کٹھے ہو کے آ گئے پنجی تلوار نیامت نکل کے کڑکیاں بڑی سین بھی کہیں تلوار کی کڑک تک نہیں پی جب بھرات دین پی ہے سسین کا دامن چھوڑ کے آدھی ہے ہوں شام لگا ہوا ہے وہ آ گئی ہے جڑا ہوں دے تو بڑی قید تک نہیں پہنچی. تیاری لگتا ہے میرے کھڑن دی موسم دربار ماحول ٹکے ٹکے دے لوگ کوئی یاد آئی میں آندے ہوئے کمرے سا کوئی یاد آئی باندھا پیا ہو سی میں مرے سا کوئی یاد آئی باندھا پیا ہو سی میں مرے سا باوے کیا کلے حیبت دیکھ اوے ہاتھ اٹھن تعظیم واسطے کتھا بہو سہر اٹھ گئے ولید آدھے کتھا بہو حسین فرمینن تیرے پورے دربار اچھ کوئی جا ہے جڑی میں حسین دے بان دے قابل ہوں. جی ہارے حسین نے تے تہاڈے دل وچ حسین ہے ہر گل منہ چ نہیں کرے دی کئی گل دل وچ ہی کرے نی ہے دل وچ آکھو اکبر دا بابا ولید دے دربار وچ بانا گوارا نہ وے کریندا تیری بھین یزید دے دربار جواب نکلتا دوسری گل لکھا قتل
پر میرے لیے سارے دا سستا نہیں جیویں جیویں کتاب واسی میں رکھساں چا بھاوے کوئی چا کی بھاویں دتا دی باو سی میں رکھساں بھاویں کوئی چا نہیں تیسری گل اگر کہ دشمن ملک دئی سفیر کول وطن چھڑاونا ہوے نا کو مولت لیتی میں دی اے ہفتے ہی وطن چھوڑ حسین کول وطن چھڑا فرمان چھڑے سا تے مولت کتنی ہے مولت کوئی نہیں اٹھی کھڑا ہے فرمان تو سب خوش وسو میں لگا ویسے حالت عباس گستاخی سردار جوش ہی چاہیے حسین کوئی پچھا ڈٹنا جذبات قابو نہیں آنا سجا ہاتھ سجے رخ سارے تلے رکھ کے پھر میں نے نہ لیا تو چل میں نیک میں تیرا غریب دیا حسین آنا اتھا نہیں لڑنا اتھا لڑنا ہوگا تو اما دا پاسا زخمی نہ تھینا اپنے شہر اچ لڑسوں ترائے گھنٹے بابے حسن پھراؤ دے صحابی کنوے سا نمانیاں کنے کے آدھی چھڑے مارد پہوین دے سیادہ دے تریاں بھر جائیاں دے تری بیر کوئی گھتی میں نا بے اولاد بے وائے ہوں دا ولی میں آپا قدم قدم دین واسطے دنیا واسطے نہیں کتنے تئی بارے سجالت نہ دے وے میں قدم ہی نہ توڑ سکتا سمالی اندھیرا
ਗੁੱਠੀ ਗੁੱਟੀਆਂ ਹੋਈਆਂ ਅੱਖੀ ਬੰਦ ਕਿਹੜੀ ਵਾਲੀ ਮਜਬੂਰ ਆਈ ਲੇਕਿਨ ਉਠਾਇਆ ਨਿਸ ਮੇਰੇ ਵਾਲੇ ਗੁਰਗਵਾਰਾ ਦੇਣ ਇਹਦੀ ਔਖੀ ਖੜੀ ਨਹੀਂ ਜਿਹੜੀ ਔਖੀ ਬਹਿ ਗਈ ਹੈ ਸਾਰੇ ਨਾਨਕੇ ਵੀ ਗਰੀਬ ਤੱਕ ਹੋਏ ਮਿੱਟੀ ਤੇਰੇ ਕਟੋਰਾ ਪਿਰਾਵਾਂ ਦੀ ਭੇਡ ਰੋਂਦੀ ਬੈਠੀਏ ਬਿਸਤਰ ਚੁੜੇ ਦਾਏ ਤੇ ਤਲਾ ਦੇ ਕਿਆ ਦਾਏ ਦਸਵੀਂ ਨਹੀਂ ਤਾਂ ਕਰ ਲਜਾ ਪੀਆ ਆਉਂਦੇ ਚਾਚੇ ਜਾਇਆ
کے اقرب پر میں نے جنا دلت میرا حق دویا آئی تلا بابا میرا چاچا اللہ گھن گیا آئی میں کو آقان مری دید حق مار دس میں گھبری گیا میں جو بادشاہ دی دی کو میں کیا دے ہوں میں نٹھائی تلے باب دی اکی کا کی تو پان پان سینہ جاری آئین میں نے گالی چبائی پاک آقا نے جاگی رانا نے میں بادا کر پھر آنا سرکار اشارہ کی تمال آل لگیا ہوئی مگر آلے آلے آبا میں ساورے جیرے امیر ہوئے پیٹے غریب ہوئے ساوران دے برطن باوے سونے تے چاندی دے ہوئے غریب دی دی کو پیو مادا نتا ہویا مٹی دا پیالا ڈھیر پیالا حسین